جهلت عيون الناس ما في داخلي، ورأيت ربي بالفؤاد بصيرة. هكذا كانت تقول هذه المرأة. الحمد لله رب العالمين الذي سخر لها فاعل خير ليحقق أمنيتها الوحيدة التي كانت تتمناها منذ زمن طويل، والحمد لله أتى هذا الشخص وتبرع لها بطرف اصطناعي، وإن شاء الله عن قريب راح نركب لها هذا الطرف. سأترككم الآن مع الفيديو، والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم. وعليكم السلام. شلونك؟ والله الحمد لله بخير. شلون صحتك؟ الحمد لله على الله. اخبارك؟ الحمد لله، نشكر الله. جايينك بخبر حلو وخبر مو حلو. والله هل يجي منكم. اول شغله جينا نربحك مرة ثانية، ثاني شغله على اساس واحد يتبرع لك برجل اصطناعيه بس ما زبطت. يا سيدي على الله، الحمد لله. ان شاء الله حدا يجي ويتبرع لك. ان شاء الله، الله كريم. ايش تتمنين من العالم؟ اتمنى رجل. بس هاي؟ اتمنى، ايوه. بس هاي. واتمنى ساعدونا زاد فقراء ما عندنا شيء. نساعدكم ان شاء الله، راح نساعدكم. ان شاء الله، الله يذكرك وأنا الخير. جيت ابشرك انه في واحد تبرع لك انه يركب لك طرف. الله يبشرك بالخير، الله يوفقكم، الله يوفقكم. وان شاء الله راح نباشر باخذ القياسات وراح اركب لك اياها باقرب وقت ان شاء الله. الله يوفقكم، الله يوفقكم. والله يعني ايش بدي اقول غير الله يوفقكم، يعني ما الله ما عاد زعلنا الشكر يعني. هاي من فاعل خير. الله يوفقه زاد، الله جزاه يوفقه. الله الف خير. اي والله. وهسه جايين النوب اسم برنامجنا احنا اذا خليت خربت. يا سيدي الله يوفقكم ان شاء الله ما تخلى، ان شاء الله ما تخلى من أهل الخير واهل الحلال، ان شاء الله ما تخلى. ان شاء الله. راح اسالك اسئلة النوب وراح اربحك ان شاء الله. المنطقة هاي شو اسمها هنا؟ ادويره. ادويره صح، ربحتي معانا 100,000. هاي 100,000. يعطيك العافية. ايش بي قرى هنا حوالي ادويره؟ تعرفينها؟ بي الشركة، بي كشتو. صح، ربحتي معانا 200,000 ثانية. الله يعطيك العافية. الرسول ايش اسمه عليه الصلاة والسلام؟ محمد عليه الصلاة والسلام. عليه الصلاة والسلام صح، ربحتي معانا 100 ثالثة، صارن 300,000. عددي لي 4 ألوان. اللون الأصفر، الأحمر، الأخضر، الأزرق. صح، ربحتي معانا النوب 100، صارن 400,000. الله يعطيك العافية. الله يعافيك. نسألك سؤال ثاني، الكعبة وين تصير؟ بالسعودية. صح، ربحتي معانا 150 ثانية، الآن صار 550,000. كثر الله صباح خير. الخير، وإن شاء الله كل شهر راح يجيك بكثرة. الله يعطيكم العافية، الله يوفقه، الله يوفقكم، الله يوفق ولاد الحلال وأهل الخير، الله يوفقه. اللهم آمين. هاي إلك وللطفل المريض المعاق. الله يعطيكم العافية، الله يوفقك، الله إن شاء يوفقك. الله ما راح نقصر وراح نظل متواصلين معاكم، وكل شهر، بفاعل خير تبرع لكم كل شهر راح يبعث لكم 80 دولار. الله يعطيكم العافية، الله يوفقكم. والله ما عارف شو بدي أشكركم، والله العظيم عجزت من الشكر والله العظيم. عندك تقارير لرجلك؟ لا والله ما عندي، بي الدكتور موجود السعودية. أي دكتور؟ دكتور خليل. ما انطاش ولا تقرير؟ لا، سوينا له صورة، على الصورة سوينا له العملية. تمام. هسه احنا، بدنا نشوف، المشفى، شلون بدنا ناخذك على تركيا لأنه. اي معلش، احنا ناخذك على الدكتور، ناخذكم على الدكتور. تمام، ما في مشكلة. إيه. ادعي لهم لهذا الخير اللي تبرعوا. الله يوفقهم، الله يكثر خيرهم، الله يكثر خيرهم، تعينون العالم الفقراء والمساكين. اللهم امين. ايش تطلبين مرة ثانية؟ اطلب بس اضلوا تساعدوني وتضحكون علي وتضحكون على طفلتي زاد مع قبل، وعندي ولاد صغار. ان شاء الله ما راح نقصر. الله يوفقه هذا اللي تبرع لي، الله يوفقه، الله يوفقه. هذا صوت البنية؟ اي والله. طلعي ما تجيبيها هنا. مرحبا. ما تعرف. شلونك؟ والله ضحك على وضعي، ضحك على حالة بيتي والله. هذا حالتي هيك. Mm-hmm. العافية.